دقت محترم مخلصان رپ و هواداران رپ توجیک از شما خواهش میکنم با پابلیک چتی ما در وایبر ابونا شوید. برای ابونا شدن شما را باعث میآید با پورتال رپ تی جی در آمده یگان ترک دلخواه را انتخاب کرده داخل شوید و در قسم بالای رسمی ترک بانر رپ تی جی پابلیک چتی پخش نمایید و پابلیک چتی ما در وایبر کشوده میشود. راه دیگری یافتن پابلیک چتی ما در وایبر این جستجو نمودن پابلیک ما با کلمه رپ پی تی جی میباشد. با پابلیک چتی ما ابونا شوید و از خبرهای تازه نشر خبردار شوید و ما را دستگیری نمایید. رپ نقطه تی جی. سلام علیکم مخلصانی ویدیو باتل، مخلصانی رپ تی جی بات، مخلصانی ایدئال پرادکشن. خیام ایدئال پرادکشن اما با یک مقصد همین قدر کلانش کردیم که دیگه باتل رپ تی جی در همین جمع گذارد. خیلی خطیه که دو دیختو در گهار کده گیم ستودیا در طرف های سلطانی کبیر نومیرو خیام رپ تی جی را انشالله همه تون میوین. این روز دو برادر باتل داره، یکم مارشل خطی رامان. خیلی مارشل سر میکنم برادر رو چیستا تماشا میکنیم، کیف میکنیم سرش که نومی تیما مردگان با خود چی میبرم. یکم سر میکنم مارشل. مردی عادی یا حکیم دولتی کلان
ოხრდა ამა ხოშ და მე პასუიოს ნუ ამა ვა ჰამა მალუმას კი დორე მოხრათ ჰამა მურანდას ოდამი მუსალმონ მე ფამად კი დარონ დუნია დოვარონას ნა თან ფუ თუ დარინ დუნია ბადბახტი ქაჰად მაკუმ ას ალოჰ დარ ბახტი პასიჰოთ ქაჰად მაკუმ ალოჰ ჰამონ დრო მესანჯა დარ პასტი ვ ბალანდი дар бои ву камбахалӣ дар ғазаби хурсандӣ ин дунё имтиҳонад ба иҷора додан ҷисмамонро рӯзе мерасад аз ин дунё халос мешавемо ва бо худ мо ягон чиз ин дунёро намебарем танга хона бойгариро намебарем камбахал намебарад ҳатто буридани нон шав бои бо худ намебарад ягон забла каср шав нависанда бо худ намебарад ягон китоб шав ва шоҳ бо худ намебарад ягон давлат шав мо ҳичро намебарем ай бе харси намозомон ай бе харси мусулмон боданмон ай бе харси номи некмон кори хубмон ки намебарояд аз ёди ёру рафикомон мебарем бо худ дуои камбахалад дуои модарад насиҳати падарад васияти пайғамбарад саллаллоҳу алайҳи васалам сурҳои қуръона ки аз ёд мекардем аз кӯдакӣ то пирӣ ҳамин чизҳоро мебарем ва саъдии шерозӣ гуфт чаро ғам мехӯрӣ аз баҳри мурдан магар онон ки ғам хӯрданд намурданд бира аз кунҷи қабристон гузар кун бубин ки мурдагон бо худ чӣ бурданд раунд якум раунди маршал буд хела гапҳои зур гуфт таъсирбахш зид монкард хай мегӯяд ки ман хирсанд мекунам ибрадмон сар мекунам раман рафтем тема мурдагон бо худ чӣ бурдам ҳама медонам мурдагон ба хатон мошини хона хона намебарам як кафани сафед мебарам ки аван мепурсам меравам фақат намоз ҳад закот рӯза дигар дигаре ки доир ба исона бола мебарам хай и маълумае тема да амане ки хай бо ма ягон гуфти акай бахт ман гапои бамаза гӯша гамзану бишка салом ба халқи тоҷик каседа ки мардай айну мард фарқи яд дареб чизе кардай дидай да ҳаёташ пастиву баландира мурдагон бо худ чӣ бурдан фикр кардиира иҷаҷои мардои багирдай ки меганшона репер мардеги ош овардам ки мухлисо шаванд сер ба гапои бамаза гуфти якамон бахти бародар ман намехоҳам ки ту бини рӯзои сахтӣ брата қорат кардан нишонаи марди нест дидум кош сиёҳера ки беа қорат хест френс груп и қабилаи маҳай мардои бақувват ба меҳнати исоҳай агар душмани ту айти хоҳа сарта неке натас дода нигаҳ кубарта ма тани хидма метун бари вази сари ту ма душмани ту нестам астам бародари ту агар ма метонам букану калатаранги мӯх мара метонам тура изо бутемур биши сӯх нене ки меган изои мумин ҳаром бародари баробари инаиада ислом бигардай раҳи бад фикри охирата кун ки яй дунё чизе бар хунҷа ба кор намерава сум биги дуои модара и гапуча бефоидаҳай ту модара наранҷон гарчи нову дамод даҳай ай криминали раён қаҳрамон да майдон садои ваҳдатира шинидан халқ шида ҳайрон мои мардои бамусу багирдаи далтон и ваҳдата истуми асоси да тоҷикистон мора метонем нишон бидем значини чивонестем мо майнаи саро кардем ки тои рӯза хестем ма баҳри барм тан ба танм баҳри ҳам ба танм ту мара душманат бидони ма да ҳамат братанм короче и қабол насият кукан брат рамрӯзе мерави тори аспи чубин ту да баъду вақту шаҳи охират лозим баъди мурдан мебари панҷ вақт намоз хайр заковат кардам ҳеҷ вақт нагар бенамоз савоб нависта мешамалоик да тори китфа қадами задагита гуноҳи кардагита намемонамо навишта бародари ман агар хоҳӣ чизе бурда наи ҳаёт панҷ вақт намоз хонара бараи шайтон ту бародари мадару паруту нишон медиҳем ки дигаро бина коре бигӯ ки ай пишти ман одамои матра бад набина ай пишти батли ними батл ма утра бародар душман кард ай пишти матра ай пишти ту мара нигоҳ дорам ба чашми бад
Neki mavıtı yak bayak darin kapıma bu megira digaram tema murda bayani mavıtı murda gom bakun çi burdan. Zinda boşen gariboy vatan şumo en gülü çaman. Ram da amuk meşa hayne to dar can. Ram. خواه کم رو همچون تمام شدینم با مرش رو سر میکنم بعد دقت گوش میکنم برادر رو رفتیم تمه ما مردگان با خود چی بردن؟ لیکی ما دادیم رو کم کم تمه رو علیش میکنم مردگان با خود چی بردن؟ نه بزرگان با خود چی بردن؟ کم طالبان بانم کم طالبان بانم کم طالبان بانم یکی پاس که میلوشت کنه وقتی ما نمیشه دنیا همه خلی مونه نسم شبه پای بوم دنیا همه خلی مونه وقتی ما نبوده مفتو روشنی میکرد گم شده ما دیگه یکم کنی نمیکنه ولی حسن آدم های درکوری یکم را که دو حوزی را در دنیا نماشون سازنده ابو ابراهیم اسماعیل ایبان احمد سومانی امیری سومانی یعنی اسماعیل سومانی سرداری دوید آسیوی مرکزی اساس گزاری دوید بزرگی فرسابانی ابو علی حسین ایبان عبدالله ایبان سینو اسیمیونگی تمیمیانی ابو علی سینو طبیبی دادگاهی امیرهای سومانیان با خوب لکبی پادشاه دکتران اسین دستولکیش از یاد میدونیست قرآن یکی از بهترین نماینده تاجیک در عمر عمری حیانی شپوری فیلسوف فارسی فیلسوف ماتماتیک سیتورا شناس و شاعر اگر بخونی رو بهایشم بشوی خسته با خوب نامی علیمی بوجا سس صدر دین سعید مرادزاده سگ تری زادگاه هوش به ازبکی همه نویس لیکن با در تاجیک در ادبیات دو خلق سهم خود را گذاشت اساسگذاری ادبیات سوید تاجیک حکیم ابوالقاسم منصور حسن فردوسی دوسی مؤلف شاهنامه به زبان یعنی فردوسی افسوس زندگیش در خود سوریش بود وزنی قرار نمیگ و از دانش گیری لقب حاکیم واژه شمسی محمد بن بهاءالدین حافظ شیرازی حتی با کتاب تفسیری کشف شرنویش سبب حافظی موندن قرآن از یاد دانیسن از کودکی به پدر بودن لیک خود را برداشتن ابو عبدالله جعفرالدکی شاعری فرزبان حتی وقتی که کورش کردن او دارم همونه که در سرچشمه ادبیات فارسی بود عالمی فرزبان پدر نظم فارسی بود میرزا تورسونزاده شاعر سویتی تاجیک با عنوان قهرمان تاجیکستان داده شد نامش را از قطار بزرگان تاجیک هر یک در سهم خود را بر عمر گذاشته بود اینو یک کاره کردن که نه هر کس میتونه یک عمر زنده بودن دارونم نه اینکه از سببی بایترین بودن از سببی که خیلی عقلی باید داشتم بزرگان یکی از آدمانی هستند که تو حاضر زنده‌اند هیچ کس نمیتوند آنها را در چور مثلا معرفی کردن به خزی عمر حیام آنها انسانی هستند که با خود یک چی بردن مهنت کردن برای کیسه نه برای عقل رو بای کردن برای اینکه آنها میدونستند که با خود یکان چیز این دنیا رو نمیبرن دستی پر رو نه عقلی پر رو میبرن رفتن به خوب گفتن بر خود که یک کار خوب کردی این چیز در حقیقت مهم است میگفت استیو جابز نه اینکه از همه بایترین بودن در قبرستان خلقی فارس زبان دارد بسیار بزرگان افسوس کمه وقت نماره معرفی کردن شد و عمر حیان گفت رفتم سر قبر شاهنشاه یمن او دست برآورد و به من داد کفن گفت و از این سخاوتم عیب مکن از مال جهان همه درسید از من راوند سوال دخد از تگرچان از زبردست جهانی آیا تو میدونی چی میبری ای دنیای فونی فردا بوری تنگ میچه قبر خطایی کردد که قانون حیات گفتی بلند بود دوازی خندد تو جمع نکردی چیزی که امشب پنیسی بارود باشد سری خسجده نکردی شیطان گرفتی روح شد آیا تو میدونستی که روز میشه همه ایچی دور میشی پور میشی بمور میشی زور میشی تا ای خاکی سیاه میشی ترنامه پرسام ده حیات میلیارد ماشینت کنی بحر کی مولتا جمع کردی گر بنی آدم ترنامه پرسام ده حیات چند قدر زمین داشتی ده حیات چیزی را کاشتی حسیل خود برداشتی دنیا ای دنیا گذران ای ما همه می رویم باید چیز توشه گیریم بعد دنیا برویم ای مولی دنیا چی می بریم خیر سخوات کردن ما همه لینک می بریم چیزی را که دیگر را بردن
تو بعد داری مدارو پارو تو نشون میتیم که دیگر رو بینا نیاز بیده سامن بفتون دنیا مثل دیدار اکی مدروی و مبروی در اومدک بعد نیمو در بر اومدک تنهایی اوی تو تایوری در تو قگی جوابی مال اوی که به دینامازی خد نخوندی شب نخوابی غفلت خوفتی ما براد ما به تو در درونی گناه مایروزی تا والود انتخابی ما به تو رب خونی در چند نمود وقتوری کودکیم با کتاب بیرود دکیم میخوندیم دوستم غزال پرتوخته مونده مقید براد ترم روزه میره به تو ریاض بی چوبین تا تو شای یو خیرات با تو وقت روزیم بعدی مودان ببری پن وقت نماز هم روزه سفری حج خای کردن با بین نماز با بین نماز سالوب نوشته میشه مالوی دا توری کیت و خدا میزه دگی تا گنوی کردگی تا نمه مونان و نوشته بارو داری ما اگر خواهی چیز بودان ای حیو پنج وقت نماز زخون را برا ای شایتون برو دارون اینجا در 34 طرف های پشتی ماوت آیو دادن رو که در کوریا تا چیزی که می گومد در تا دوستی در بینی ماوت اینجا در این گیرانگی بایدن موردگون با خونچی بردن اویو تا میدونی این رسولا بسول زدن رازو بودر در زندگی دا مولی با مینا جمع کرده بود کفنی سفید دا بعد دفن کردن در خوک سوالو انتظارن تا بنده ای کی اومدی کی چی کردی دا ای اولام دن دیم رام تمام شد خیلی بود سیم رام دوران مارشل سر میگن ما داریم اولا همه خیلی زندگی میکنیم یا گم کس بوار نمیکنیم یا همه میموریم اون بعدی که ما میبیاریم نمیبینیم و معنای زندگی رو نمیفهمیم یکم بودن در همه چیز میخواییم همه ما به سوی مقصد میریم ولی همه به قبر میریم قصر و خونه میسوزیم برای نام پرداخت میکنیم اما جسد رو به کفا میبشاریم تعریف آدمان رو انتظاریم ولی بخت رو در اون نمییابیم و زندگی رو بهوده میگذارانیم بیاید عمر رو همه خل گذارانیم خوده که پگاه میموریم خوده که پگاه میموریم خوبی به این دنیا بیاره از بزرگان عبرت گیره و در این و معنای زندگی رو در آن میابه بیاید روز رو از نماز سر کنه و برکت خدا راه یابه و صاحب عمر به خیر شده شبها برات علیس می شدم پیش های ما ستوره های هم سفر خودشون رو دوام می دادم پیش های ما ما می موره. ولی عالم ما دوام میدهد روشا ما در اینجا زندگی نمیکردیم عالم دوام میدهد روشا و به ما هم به عالم یکان چیز نمیشود نه خوبی و نه بدی لیکن ما باید یکان چیز بیاریم یکان خوبی و نکی وقت میرسد که ما با این دنیای فونی درود میگوییم و در نزد خداوند به همه کارهای کردگی من جواب رو میدهیم که ما با چی آمده و کدام بار رو تمام زندگی جمع میکردیم و ثروت ما به حساب نمیرود نه پول نه خونه نه ماشین نه وظیفه تنها دانشی که تو با خواهشی تقوی مرشبی با خود در بحثهای دور و دراز آوردی در بحثهای دور و دراز آوردی چی رو میتونیم با خود به دیگر دنیا بریم تنها دانشی نوری پاک این جان رو گرم میکنند تنها کارهای نیک این بدن رو استوار میکنند در اون جلوسی نیست تنگه های تیلایی خانواتی و سرپولی در روحی کسی نوری خدا هست این رو میفهمم چیزی که در این دنیا هست افسوس وقت آن رو نس میکنند تاریخ این رو به ما اثبات کرد که همه چیز آخر دورد در آن جمله آدم و میتونیم یک عمره شدم تنها با کاری بزرگم بود یکان کمبخل از بای بگور کمتر نبود یکان بای از کمبخل بگور بسیارتر نبود این زندگی حاضری ما تنها سرشوی روی درخشان مونه در اینجا صد سال در دنیا یا عمری به اخیره افسوس بسیاری آن از پشت سوم شده خیلی کارهای بد کردن ایاد برآورده که یگان بایگری این دنیا رو به خود نمیبرد
مردگان با خود بردن تن و یک فهم که جسدشون رو پچوندن. مردگان با او دنیا بردن کارهایی که در این دنیا کردن. ما با خود میبریم گناههایی که برای آنها بخشش نپرسیده ایم. دانشی که در وقت زندگی آموخته ایم. تجربه آموختگی و البته فعل مان هم. یادداشتهای یوشی و کودکی و پیری مان هم. کودکی و یوشی و پیری مان هم. و یاد دیگر چهار مصرع. رفتم سر قبر شاهنشاه یمن. روز بود رفتم به قبرستان کم و بیش. بیدیدم حال دولتمند و درویش. نه درویش به گربه کفن رفت. نه دولتمند ببرد از یک کفن بیش. راوند. سمراندی مارشل تاونشیپ سمراندی رومان سر میکنم سمراند خیلی من خیلی بخواد چوت کنسته اینه که ما بیایه ما تلاید تو جمعه این در نگو دیو گوشکه دیو میوه گوش میکنم خلاصه ایرام میکنم یک کسی فهم خیلی میره ای که کدام چی دفعه می دفعه می مردگون با خود چی بودم هم گفت اونها دلسی کارم هم بود چود رفت تین اکه ما دا میکروفون سیوی از نستا دای زون کوکانی بوکی داری بیتا چکی چهنی موکار دا یکی میتون کوکی سارد نکان اگر کوات کن اگر پوما گوش که بره چکا خوندان یاد بگیر ای روما های هوی دروما چاگیر ای پیس دوان تیز بیس تو بیس کورد کنیز دشمان شهر گیز دفت شاکینا بیدم دای پیشم خیجیر پستاک تا جان کن گوزا زان تیز کان دون دوان دا دروما درمان بادی باطل کبری مگا مان ای نی دفت شاکینا بیدم روی دشتا رودی خدار ریچ کرده بیدم ایش دای گو دراما یعنی ما میکنم قولی ترام ما میکنم شپالو شپاک شلا باش شپاک باد میکنم کارکنی یو تارکنی گری آبون اولار سارکنی مطر سارنام ایدم تو وقتی گی تام پر نکنی خطام گیری واندام شکام دام پینیت وارام گنراتوری موزگاو دیچی بوتونی خطاب کام که مرا خبی دارم شابا سورا دای روی میلیون های پرام دالون لی دقا فرشف بلک لیون های مو اما وقت حرکت نکنه مهنتی توزار بیگی توزار قد نکنه کلان کانال تا کانالی نال بوم گیره مو جوی زارا بیگی تزار های دیگا سار های مو دی سختو دا دردی سار های کی بو پت پت کد استر تیلی دستم دا بخی سار های یا میو سامو برا موی سر جنجالا ترانگی گوسالا روزی به کالا روزی به ماو اردمو چالا بیگیر آنا با براتی دفشا برادیم شد پیش نبینیم تو برگالا موشا روشا نخل ناشی خفا ناشا باردا تا میدو دی راشا نمیدو دی برو دفشا این برادی مانو باید مانو باید مانو یادی مالد تو منام دی چالی چابی دایی چرک باید تو خدایی ما میشابیه فامی دی اگه کی از دور حالا هنگام دوم شوش تو باز دور خیلی هر سه راوند دو طرف گوش کردم زی کام شدیم خیلی خوب کردیم خیلی سودیا گیرم تیاره ما تیجی خودش ویدیو میکنه روی میکنه انشاءالله با اوجا میفهمیم که کی خولی بشته گیه حضیرش زد همه همه بخده Buscando vos y me capite sar te jela esto esto me jela le ranche to na bardea achista kenam to bajo manda caro raf me gocto dalche Слуша, друга, у нас все по местам Круто кричат Хасан, кричит на Мадисан Ава true rap, ава true
Audio Jungle.